السلام علیکم دوستو، اڄ اساں ݙٹ پلیٹیں دے اتے گھریلو چکی دے کنیکشن تے وی ایف ڈی دی سیٹنگ دے بارے تہاکوں ݙسیسوں۔ پہلے کنیکشن ݙیکھ گھنو، آر تے ٹی دے اتے اساں سولر دے کنیکشن لا ݙتن، یو وی ڈبلیو دے اتے موٹر دیاں تاراں لا ݙتن۔ ایݙو اساں موٹر دے اتے انہاں کنیکشن کر ݙتن۔ ٹھیک ہے، وی ایف ڈی سارا انسٹال تھی ڳیا۔ اوندے نال ہک مین چکی ہے سئیں، اے جے گھریلو چکی ہوندی ہے، اے وی ایف ڈی ساݙا لڳ ڳئے۔ ایندے نال اے چکی پہلے دی لاتھی ہے، اونکوں تھری فیز کیتے نے، اے اساں مین سوئچ لائے۔ اے ساݙا وی ایف ڈی لڳا کھڑے، آن تھیا کھڑے، ایندی سیٹنگ کریسوں۔ ساریاں کنے پہلے پروگرام دا بٹن دبیسوں۔ P0 آ ڳئے، PB group دے وچ اساں ڄلسوں، ایرو دی مدد نال PB اچ ڄلسوں۔ اے PB آ ڳئے، ڈیٹا انٹر کریسوں۔ ڈیٹا انٹر کیتے سے، PB00 آ ڳئے۔ اساں ہݨ PB04 اچ ڄلݨا ہے۔ PB04 آ ڳئے، ڈیٹا انٹر کریسوں۔ اتھاں 080 سلیکٹ تھیا کھڑے، اساں اینکوں اٹھ پلیٹاں ہن، گھر لڳیاں کھڑیاں ہن، ایندے اتے اساں 70 لکھیسوں۔ 70 لکھی ڳئے، ڈیٹا انٹر کیتے سے، PB05 آ ڳئے، ڈیٹا انٹر کریسوں، 00 لکھیا کھڑے، شفٹ دی مدد نال اساں اتھاں 5 لکھیسوں، 50 ہرٹز۔ ٹھیک، لکھی ڳیا، ڈیٹا انٹر کیتے، PB06 ہک لکھیا کھڑے، ولا ڈیٹا انٹر، PB07 آ ویسی، 130 لکھیا کھڑے۔ شفٹ دا بٹن ہک دفعہ دبیسوں، ہک دفعہ ایرو دا بٹن، 150 آ ڳئے، ڈیٹا انٹر، ݙو دفعہ پروگرام۔ اے ساݙی گھریلو چکی دی سیٹنگ اٹھ پلیٹیں دے اتے تھی ڳئی ہے۔ ہݨ اساں کوں چلا کے ݙیہدے ہیں۔ موٹر الحمدللہ ساݙی چل ڳئی ہے، نمبر اتے ویندے پئن، انشاءاللہ اے 50 تے ویسن۔ ویندے پئن اتے نمبر، 40 کراس کر ڳئن۔ ٹھیک ہے، 50 تے۔ ہݨ تہاکوں چکی ݙکھلیندوں چلدی ہوئی، اے ساݙی چکی چلدی پئی ہے۔ ٹھیک ہے نا دوستو، ویڈیو چنڳی لڳی ہووے تے چینل کوں سبسکرائب تے ویڈیو کوں لازمی لائک کریسو۔ شکریہ دوستو۔